واشرح صدورنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما واجعل تفرقنا من بعده تفرقا معصوما ولا تدع فينا ولا منا ولا بيننا شقيا ولا محروما وأحسن ختامنا أجمعين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الفاتحة. सुनो उनको रिपीट करे और रिकॉर्ड नहीं होगी वो यार जरूरी है वो मैं करनी ही